اے پولنگ مولنگ باریں چونا دیریں ظاہر نیائیگیں۔ مئے پولنگ جاگہ بلے خالی ایں، کس نے، کس روگا نے۔ حالت گوشی وش وش نہ ہاں۔ مردم نہ روگا آیاں پولنگاں نیمگا۔ بازار حالا گریں، باریں بازار مسئلہ چی ایں۔ خیر، رویں دیم پہ بلو بازارا، بیٹری مارا چارجا جنگی ایں وتی، بیٹری ہم چارجا جنیں۔ او شمارا پیش ہم داریں بازارا انشاءاللہ۔ 8 تاریخیں، صبح 10 بجے، نہ، 10 نیم ایں۔ ما اتکگاں بازارا، بازار چٹ بند ایں۔ ہر نیمگا سنسان ایں سجیں بازار۔ ما اتکگاں وتی بیٹری ءَ چارج ءَ جنان و پدا رواں لوگا۔ اے ہوٹ ءِ ترس ءَ مہلوک ءَ سجیں بازار بند کتا یار۔ خیر، رویں بیٹری ءَ چارج ءَ جنیں۔ اچھا، ما وتی بیٹری چارج ءَ جت، برابر کو۔ اچھا، نیٹ منی چالو آں، او شپا ما سجیں روچا بور مباں لوگا، بازار بند ایں۔ نیٹ میٹ چالو آں بلے۔ جی رویں باریں بازار کمو مٹر گشت جنیں، بازار حالتا چاریں، بازار چی پیما ایں۔ اچھا، اے مئے بلو ءِ بازار ایں، کچک ہمدا آیاں بس۔ دگہ ہچ نی۔ شمارا پیش داراں، مئے ووٹ ءِ روچا بازار حالت چطور ایں؟ بند ایں چت۔ بازار ہچ نی، چت خالی ایں۔ ہچ، ہچ۔ آہیں بابو آپاتی نشتہ۔ ہاں، شما بازار چی لوٹے ہر طرف ٹیم با؟ کہیں؟ ابراہیم۔ ابراہیم۔ ہاں، ابراہیم۔ چی ہے؟ پریشان ہے، چی ہے؟ ووٹاں دیما ہم سائیکل کل نہیں لگتا۔ کئی سائیکل بوتا؟ تئی؟ کجا؟ یہ ویڈیو کنا بگوش نا۔ سائیکل داد کہتی۔ سائیکل میں دوزہ بوتا، کلا والے تو شپ 4 بجے 5۔ ما دوشی کے شپ 4، 5۔ جی ہاں۔ ارے یار، ہمشی سنگتا آجا گندی سائیکل نشانی ہے، بجے مچی دور جان ایٹا۔ بگو نشانی ہے، سجی دنیا سائیکل چل۔ 70 ہے، سورے رنگ ہے، چابی مابی ہر برابر دبائیں تھی، ورتگے۔ سورے 70 ہے، چابی دپا تھی، لوگ دپا یہ کتا تھا، کہ دیر انچو ڈاٹ بچا۔ شاباش۔ نے لوگ دپا چابی دپا تھی، ایر کنے وا برنچی۔ خیر، ہمشی سنگتاں 70 سوریں، دگہ نشانی نیستی۔ دگہ فی الحال نہ، تئی کرا یا مانا کجا، ما وتی کا پجا نے۔ خیر، ہمشی نشانی گوشتگاں۔ اے ما دہگانی وجہ ہر سال مچے چی وچیں ووٹے روچیں سائیکلے دوستگے۔ خیر، دیما جونزیں باریں بازار۔ اچھا، بازار حالات شما دیت۔ مئے ایکٹر ابراہیم سائیکل ہم گار ہیں، ہمشی 70 سوریں برتگے دوشی۔ اڑے بلائیں کاڈی جمپ پہ سوار کنے کمو۔ اے وجہ اے مئے سبزی مارکیٹ ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ادا جا درو بند ہیں۔ عوام فل سپورٹ ہیں وجہ۔ دوشی کہ ما نہ ووٹ دیں، نہ ما بازار کھائیں۔ درو گار ہیں۔ جو سے گونڈو وجہ چکر گئے، ہمیں بازار مردمان جو لوگ ہیں، ہمیں دایاں۔ بازار دکانداراں، ڈنیاں جو ہمدا وپتگاں، ہمیں ہمدا چکر رگاں۔ دگہ کس نے۔ اے وجہ بازار وزٹ ما کت۔ نی رویں دیم پہ لوگا، ہچ پائدہ نی بازار، بازار بند ہیں۔ بیٹری ما وتی جتاں چارجا، وتا اوکے کو، نیٹ بھی چالو کو۔ او انشاءاللہ اپلوڈ کناں رواں لوگا۔ سلامت بات ہے۔